ما تقولش انا خلاص او انا خلاص ضاعت حياتي. ولا تكون امراة قدر الله سبحانه وتعالى وغلطت، تقول لك انا خلاص ما عندي لا زواج، ما عندي مستقبل، ما عندي والو، وخلاص وتفضح في الحومه وكذا. نكمل عليها، هذيك الشيطان يدير لك هكذاك. كاين حاجة هي تحسين العلاقة مع الله. ما يهمكش الدنيا واش يصرى فيها، ما يهمكش. ومن بعد كي تسقم روحك، لا يخرجوك من الخدمة ولا تولي تخدم ولا ما تخدمش ولا تزوج ولا ما تزوجش. اهم حاجة انك تسقم العلاقة مع الله سبحانه وتعالى. من وجد الله ماذا فقد؟ لي كسب ربي، كسب ربي، وش راح يخسر؟ والله ما يخسر حاجة. عندك كلش، ما دام عندك ربي عندك كلش، عندك كلش ولو فقدت كل شيء. ومن فقد الله ماذا وجد؟ انت عندك كلش، يحبوك الناس والناس تخاف منك، وعندك الدراهم وتدور وتعمل وتدير وتطلع وتهبط والناس تخافك وداير situation كما يقولوا كذا، ومع ربي ما كاش، ماكش كاسبه، ما عندك والو. ولو عندك الدنيا وما فيها، ما دام ما عندكش ربي ما عندك والو. اذا الانسان اول حاجة معاه، ولو تغلط عاود ولي ليه، ما تخافش. حنايا البشر كون نحكموا عليك نهلكوك حنا، لانه ما عندناش الرحمة هنايا. بصح ربي رحيم، ربي هو ينادي، شوف ينادي يعيط اللي راهم بعاد كامل. واش يقول لهم؟ قل يا عبادي الذين اسرفوا على انفسهم. يقول لهم هذوك اللي راهم اللور كامل روحوا عندي. يا عبادي الذين اسرفوا على انفسهم لا تقنطوا من رحمه الله. وش معناتها اسرفوا على انفسهم؟ هذه طويلة، معناتها راحوا بعيد بعيد، داروا الذنوب، داروا اشياء كحلة بزاف. وقال لهم ربي لا تقنطوا من رحمه الله، ما تقولوش رانا خلاص، ان الله يغفر الذنوب جميعا. مفتوح باب المصالحة مع الله، مفتوح باب التوبة مع الله. والله ما ارحم الله. احنا علاش ماناش نحبوا ربي مليح؟ ما نعرفوش مليح. عباك ربي كي تعرفه تولي تفني عمرك على جاله، لانه ربي رحيم. ربي ارحم بك من امك، ارحم بك من ابيك، وارحم بك من نفسك انت. الان ربي واش راه يخير لك في الدنيا؟ والله العظيم، والله ما عندنا شك فيها، غير هذيك هي الرحمة تاع ربي. اذا كان ربي راه مفقرك دير بالك بلي هذيك هي رحمه الله، وراه ربي راه داير لك كاش مرض ولا ابتلاء، والله غير هذيك هي رحمه الله، لان الله حكيم عليم لطيف خبير سبحانه وتعالى. اذا عرفنا ربي وكان عندنا الايمان هذا، قد ما نروحوا من بعد ومن بعد نولوا، لاننا نعرفوه. ونفسنا تولي كي دير المعصية تحس روحها بعيدة على من؟ بعيدة على مولانا، تعاود تولي تشتاق له، تحس بواحد الوحشة. بصح كي تنسى الله ربي يبكش يدير لك؟ يرميك. كي تنساه، نسوا الله فانساهم انفسهم. شوفوا الناس اللي ما تصليش والناس اللي بعيدة على ربي مساكن، كي تشوفوا ناس يروحوا كاع ناسين نفسه كامل، ناسيها في الهيئة تاعو، يا يسقم روحه يا يوجد هذاك الوجه مازال اسود من المعصية. نسى ربي، ربي نساه خلاه، معناتها نساه، معناتها تركه خلاص، موش يعتني به، علاه؟ او ناسيه، موش متفكره حياته والعياذ بالله، عايش حياة بهيميه لا يذكر الله سبحانه وتعالى. هذه الاولى الايمان بالله يا اخواني الكرام. ضعف الايمان، لا صلاة لا ذكر الله لا الذهاب للمسجد، ما تسمع درس، ما دير والو. كيفاش انت ماكش عندكش الايمان كامل؟ ما تقدرش تعاود تولي غير تهبط حتى يختم الله عز وجل للانسان بالسوء وهو لا يدري. نسال الله يعافيني ويعافيكم. لازم ما تحبش واش راك دير، ما تفتخرش، ما تفتخرش. قال النبي صلى الله عليه وسلم الانسان اللي يجد حلاوة الايمان ويتوب عليه ربي ويسقم له طريق، شكون هو؟ قال ورجل يكره ان يعود الى الكفر كما يكره ان يقذف في النار. ما يدعاش يقول لك انا درناهم وحنا وين كنتوا انتوما وين ودرنا ودرنا. استر روحك وريح، ما تكلمش على شيء كيما هذا. كي راك دير في المعصية اكرهها، قول الايمان اللي عندي في قلبي بربي اللي خلقني ويرزق فيا وراه يعطيني في النعمة، المعصية هذه اللي راني ندير فيها مانيش مليح انايا. لازم تعترف بلي ماكش مليح. ما يجيش كي انسان ينصحك تقول له اي روح انت يا خلونا رانا normal وكاين ناس يدير كثر. لا لا، اعترف. كي تعترف لنفسك وتحس روحك بلي دير حاجة مش مليحة يهديك ربي، ما تخافش باذن الله. قال لي واحد، واش قال لي واحد؟ قال لي اسمع، قال لي حنايا، قال لي انايا في البار نشوف فيك في البار، داخل البار. جا من البار للجامع عندنا، قال لي في البار، قال لي انا سكران، قال لي انا وصحابي ونتفرجوا في ال live، قال لي هداني ربي جيت. نسال الله سبحانه وتعالى يثبته ويثبتنا على دينه. هذا الانسان على فيه الخير، فيه الخير. كاين واحد الانسان خطره يخدم في شركه، هذيك الشركة داروا قرعه تاع العمره، حبوا يبعثوا الخدامين تاعهم العمره. هذا الانسان انا نعرفه. شوف، هذا الانسان عمره في حياته ما صلى. شوفوا، باش تعرف بلي الانسان قلبك الا مليح ما تخافش، الا قلبك مليح والله ما تخاف. شوف، المهم انك ما ترضاش واش راك دير، ما ترضاش بحالتك. كي ما تكونش راضي بحالتك راح يجيك النهار توب في اقرب وقت ان شاء الله. ما ترضاش بها، هذه مهمه، النقطة هذه اشفع عليها مليح. هذا الانسان هذايا ربي كي يحب يتوب عليك يبعثها لك لعندك. على بالك واش دار هذا الانسان؟ عمره ما صلى، وفي حياته مسكين ما كاش نهار الا وراح فيه المخمره. حياته من الخدمة يروح للدار يسقم روحه، المخمره مباشره، دائما حياته هذه هي. واحد النهار مشى في النهار المخمره، في النهار قاعد في المخمره مع اصحابه يشرب. يعيطوا له من الخدمه، يقولوا له مبروك عليك، راك خرجت في القرعة تاع العمره. واش يدير الانسان هذايا؟ عمره ما صلى، تصوروا، عمره ما صلى. يبكي، بدا يبكي. تعرفوا كي مشى للعمرة قال لنا انايا والله يا خاوتي، قال لنا اقسم بالله غير العمرة زقات لي من فوق الطابله معمره بالقرع. قال لنا كي خرجت في العمرة قال لنا قلت له يا ربي انا هارب منك وانت تزقيلي، انا هارب منك ومانيش نحوس عليك، وراني في المخدرات والخمر وكذا، وانت مازال لك حنين عليا وجاي تجيبني من فوق البار. قال لهم كي شفت هكذاك بكيت بكيت، قال لهم بكيت. قال لهم الناس يخدموا معايا 5 سنوات في المسجد ما خرجوش. قال قلت واه ماشي normal هذه. شوفوا، كي راح العمرة احسن واحد في المجموعه، افضل انسان. شوف، واحد الانسان عجيب، تعرف بلي هذاك القلب للشباب هذاك على ذيك ربي جابو توبه وذكره من احسن الناس. فلذلك انت كي دير المعصية اعترف لنفسك الداخل، قول انا مانيش ندير في حاجة مليحه، ماني ندير في حاجة تاع واحد راجل، ماني ندير في حاجة تاع واحد عاقل، ماني ندير في حاجة تاع واحد مؤمن. هذه حاجة تاع البهايم اكرمكم الله، نسال الله يعافيكم ويعافينا. فهذا الشيء ماشي تاعي، ماشي تاع انسان اصلا. كي تعترف راح يوفقك الله.